ڪلهه وئي ته مائي ڀائو يعقوب وارن جي وهانء تي. اچي جو شورن کي دڪيو آ، اچي جو شورن کي دڪيو آ ته مان توکي شا ٻڌايان. اهي ڪهڙا شورا ها؟ منو هو، جبو، ديدار، شبو، بشو، ڦرو، گلو، ڊرنڀلو هو، ڪو هڪ ٻه ڄڻا ها ڇا؟ شا پيا ڪن؟ فقير گهرايا هئائون ڊانس کان، پوء انهن کي گهور ڪيئن پيا ڏين؟ ڪي سهڻي ڇوڪري جي ڳٽي تي لوٽ رکي، ڀئي تون گهور وٺ. فقير ته ڏٺا ٿي پاڻ کيد، لوٽ به وٺن شوري کي ڳٽي تي چونڊي به پائي وڃن. وڏا شودا شورا آهن. ٻيو نه ته اڳي 20 25 سالن جا ڇوڪرا مرد چورائيندا ها. هاڻي منو ماشاءالله ٽن ٻارن جو پيء آ. جبو واري زال کي چوٿين ٻار جي شڪي آئي آ. ديدار ٻن زالن جو مالڪ آ. گلو اڌ وهي کائي ويو آ. اهي زالن جا مالڪ، ٻارن ٻچن وارا، ويانء تي جهمريون، کيد ۽ ٺينگ ٽپا. اڄوڪو سر نٿو رکي چاچي پراڻا رواز. نئين نسل کي الائي ڇا ٿي ويو آ، قرب به نه ڏسندي آ ني. اسان جوانيون هونديون هونسين نه ته شادي آ، غمي آ، وڏڙن سان وڃي ويهنديون هونسين. پوء حال احوال ڪيون ني، جا پڇا ڌڇا ڪيون ني. هنن ۾ ته ٽڪي جو ارڪان نه ڏسندي آ. ماڻهو ماڻهو تي آ چاچي. هاڻي مان واري ڍيٻري سڄو گهر جو ڪم ڪار ڪرئي. سس کٽ تي ويٺي حڪم هلائيندي. وري مان واري نونهن ڊيس به او رڳي چهٽ مهٽ جي بلي. وڙ وڙ جا ڪريم ڏسندي انهي وٽ. وڙ وڙ جون بليچان. ميڪ اپ ته ميڪ اپ جي ذات. ڀرون کان جدا پنسن، اکين کان ڌار. وري چپن کان اڃا ٻي آ. اهي نيل پاليسان، اهي وڙ وڙ جون سرخيون، او ٻيو ته ٻيو مائي وٽ ڪوڙيون پنبڙيون به پيون آهن. ۽ شهر جي رنن جا اهي خرچ نه هجن ها نه ته شهر جون رنان سونيون آهن. او چاچي هي ڪاڏي منهن آ، وس ڪيا ماس، حيلا هلايم، سمجهائي سمجهائي ٿڪي پئي ماس. مان چيو ابا اسان سڄي عمر ڳوٺن ۾ رهياسين، اسان وٽ شهري ڇوڪري رهندي ڪيئن؟ اسان ڪونه نڀائي سگهنداسين انهي سان. پٽ به مان کي هڪڙو، پڇاڙي مان کي سجهي پئي. جا مان جو چوڻ نه وڌئين اهو ڇوري وٺي آيو. ڇوري اچي ته پنهنجا اهي فنڪشن شروع ڪيا. فلاڻو ڍمڪاڻ مان کي هيء شيء به نٿي وڻي. هيء شيء ته مان ڏٺي ئي ڪونهي زندگي ۾. هيئن ته هوندو ئي ناهي. جا مٽي ڌار ڪيائينس. پٽ به هڪڙو، اهو به ڌار. ڇوڪر مان واري پرڻجي وئي. پوء مان اڪيلي. مان چيو هاڻي مان ڇا ڪيان. پوء اهو زهر جو ڍڪ پي قربان سان پرڻجي ويهي رهيس. عمر سڄي اسان پنهنجي اولاد تي هڻي ڇڏيون، انهن کي پالي تاتي وڏو ڪيون ۽ هڪڙي واڇ اچي انهن کي اسان کان ڌار ڪري ڇڏي. اهو ڪاٿو جو انصاف آ مائي؟ چاچي هي ڪاڏي منهن آ، خدا واحد شاهد آ ته اها ڳالهه مان ڪڏهن ذهن تي به ناهي آندي. مان پاڻ ڄائين واري آهيان، مان پاڻ ڌڪ کاڌيون ويٺي آهيان. مان نٿي سمجهان ته ڪنهن جي جگر جو ٽڪرو پٽي جو ڌار ڪيان ته انهي تي ڇا گذرندي. تنهنجي ڳالهه نٿي ڪيان، پوپري وس ڪيا، اهي روز جهيڙا، اهي ڦشريون، مڙس کي چوري. مان هيس جو سڄو لقاء هنن گنهگار اکين سان ويٺي ڏٺم. ڪوڙ نه هڻندي مانء پر مان ڊڄي ويئي مانء موران. مان چيو منهنجي قربان کي آهي ئي هڪڙو ٽينگو، اهو به جو ڌار ٿي وڃي ته باقي مانجي لاء بچو ڇا؟ او آهي ملوڪڙي جا سبق ها ملوڪڙي جا. ٻه ٽي دفعا ته مان پاڻ ائين ڀت کي ڪن ڏئي بيٺس، اندر ڪوٺي ۾ سس پس ڪنديون هيون. اهو ڳالهائينديون ٻيو ڇا ڳالهائينديون. گهٽ مان واري پوٽري به ناهي، شيطاني ۾ ماء کان ٻه پير اڳتي آ. او قلندر جي مار پيو، شاڪا مان کي رت ڪيو اٿو. رات جو مڇر سمهڻ نٿا ڏين، ڏينهن جو تهان جا ٻرڙاٽ آهن. تان جي تتي کان وڃان ڪاڏي مان؟ کيڏون به نه ڇا؟ وڃي گهٽي ۾ مرو، اتي وڃي اهي ٻرڙا ٽڪيو. گهٽي ۾ کيڏون ٿا ته بابو ڪاوڙي ٿو، چئي ٿو رول ٿي ويا آهيو، پوء ڪاڏي وڃون؟ ضرور ڪهڙو آهي اهي ٺينگ ٽپا ڏيڻ جو، چپڙي ڪري تان کي گهر ۾ ويهڻ نٿو اچي. بڙا اسڪول ويل آ ته پنهنجي جان ئي ڇٽل آ، اچي ٿو ته اهو ٻڙ ڌڪ شروع ٿو ڪرين پيو. هو ننڍڙو ڦڏڙو مٽرانس، اهو به تو وارا پير کنيون ويٺو آ. هونء ته ڀلو هيو پر مان خراب ڪيو ته مانس. سدورو هيو معصوم مانجو، تون چاچن تي ويو آن مرون هڪڙو. اما! اهو نه وسار ته هن مرون کي جنم ڏيڻ واري ذات تنهنجي آ. مون کي قسم آ تنهنجي ٿڃ جو اما! اڃا هوٽل تي وڃي سنڌي فلما ڏس. هي منهن ۾ گهڻا ٿي ڏس ته سهي. ڀلا فلمن وارن پنهنجا ٻار پڙهائي اوسر ڪري ڇڏيا ۽ اسان وارا اهي ٿرڊ ڪلاس ڊيلاگ پيا هڻندا. اما مان وڏو ٿي هيرو ٿيندومانء، مڇون وڏيون، پيٽ ٻاهر، ڪليشن هٿ ۾ ۽ پوء چوندومانء، نه ويندين وڏيرا! اهڙا ٿي پادر هڻائين، محبت ڪندڙن جي ڌرتي ته تون ڪلاشن کڻي گهمندين ۽ ماڻهو ٿڪون هڻندئي ٿڪون! نڀاڳا، هي ڀٽائي گهوٽ جي ڌرتي آ، محبت، امن، رواداري اسان جي سڃاڻپ آهي. ڪن ڪلاشن ڪوپ ٿو کڻي گهمي، ٿڪون هڻائي ناڙي ۾. ٽرو هاڻي. يڪو ٻڌان ٿي پئي گلا ۾ شروع هو، مان چيو بس ڪنديون بس ڪنديون پر نه. سيلن تي هجو ته الائي ڪيترا سيل ساڙي ڇڏيو آ. خير دلالي به نه ڳالهايون ڇا پاڻ ۾. اهو خير دلالي تي ويٺيون ڳالهايو. نه ڇڏيو نسل نه ڇڏيو بڻياد. گلا خوريون. ڇا جي گلا آهي؟ اسان ته زماني جي ڳالهه پيا ڪيون. ڪيئن موران؟ چاچي مان هن وات ڳاڙهي سان ڪونه ڳالهائيندم. اها بنا لغام جي گهوڙي. وات ڪجهه سنڀالي هڻ. گهوڙيون هوندؤ پاڻ. هي منهن ۾ گهڻا ٿي، سس سان ٿي ڳالهائين ڪر پنهنجي سن سان ٿي ڳالهائين. ڇا جي سس آ منهنجي؟ سس جيڪا منهنجي هئي سا هئي. هي پليت روح منهنجي سس ٿيندي. اچي روشو، وات ته ڀڃايان تنهنجو اهو مان اگهلي وئي آن. گلا توهان ڪيو، گهٽ وڌ توهان ڳالهايو، اڃا وات منهنجو ڀڃائيندينء. ملڪ ۾ ڪو راڻو راڻي آهي ڪه نه ناهي؟ بس ڪر بڇڙي، يڪو نٿي چوانء ته بڪواس ٿي ڪرين. ڇا ڪنو مليوسي تنهنجو؟ هان؟ تون اسان جي گلا نه ڪندينء ها؟ ماء سان ويهي تون پٿرن جو لک ته ڪونه پڙهندي هوندينء نه؟ زمانو امڻو ڳالهه ڪندو نه، ان ۾ گلا جي ڪهڙي ڳالهه آ؟ ماڻهي جو وات ٿي اسان جي گلا ڪندي، پوء اسان ڪڏهن توهان سان اٿي جهيڙو ڪيو آ ته اسان جي گلا ڇو ٿيون ڪيو؟ رڳو بڪواس ڪرڻي هجي توکي. بڇڙي آ تون پاڻ بڇڙي جي ڌيء آهين. تون پهريون ڳالهائڻ سک پوء ڳالهاء. وهي ٿو وڃئي. نه تو وانگي تت پت ڪيان ته پوء معنيٰ صحيح ٿي ڳالهايان. تت پت تت پت تت پت هاڻي صحيح ڳالهايم. پنهنجي پر ۾ ڀوڳ ڪيوئي کلئون. مرچ لڳائي هيٺو مٿو ڪن ڀئي کلئون. مان اٽڪايان ٿي توسان. تنهنجي اوقات ئي ناهي. ماڻي حوال نه ڏنوئي ڇا؟ ان ڏينهن ڀت کان بيهي بڇڙو ڪيو اٿمانس. پهريون ته وڏيون پوزيون پئي ڏي، پوء ته ڦس هوا ئي نڪري ويس. تان لغام لٿل رنو، اها هڪڙي گهريلو عورت، تان سان ڪاٿي پڄندي؟ ماڻي جا پرڪار ٻڌ ته ماء چورائيندي به شڪي ٿئين. اسان رڳي وات جون ڪنيون آهيون، تيلهون بدنام آهيون ته هي واتريون هن واتريون هن. تواري ماء ته مافيا آهي مافيا. منهنجي ماء جي پير جو مٽ ته ٿيو. محبت جو مهينو ٿو هلي ڪري هي سڀ چپ چاپ ڇو هن ڪري ها لڳي ٿو هنن جو منهن ماکي ڌوئڻو پوندو ڪري گائون والو آئو نفرتو ڪي چتا ڪو آگ لگا ڪر محبت ڪي ڦول بانٽي ڪري مين ڀرڳڻ آپ سب ڪو دعوت ديتي هون ڪري ڪي آئو ويلنٽائن ڊي ڪا اسپيشل دن مناتي هين ڪري ميري دعوت پي آپ سب آئو ڪري. نه با تون ڪجهه کارائين ئي نٿي. ويلنٽائن ڊي جو پروگرام آ ڪري منهنجي پيء جي شادي آ ڪري جو ڀت ڪيان ڪري. ٻيو نٿي ڪري ته نه ڪري. مڙئي هر ڪنهن کي هڪڙو هڪڙو پاپو به ڏئي ڇڏيندي ته گنج ٿي ويندو. چوڻ ۾ ته ايندو نه ته ادي ڪجهه ته مليو. صفا اهڙي ڳالهه آ ڇا ڪري. چڱو ڀلا هي وٺ ڪري ڪجهه ته مليو نه ڪري. محبت جو ڏينهن اڳلي کي ڀونڊا ڏئي ڪري ملهائيندي آ. شڪ ئي نٿي ٿئي بي وڙي. ڀلا توکي جو هر هميشه ڪجهه نه ڪجهه کپي ٿو ڪري ته پوء ڀلا هي وٺ ڪري. في الحال ته اهو آ ڪري. جي اهو نه ته پوء هي وٺ ڪري. هي به آهي ڪري. بس ڪر بڇڙي، يڪو نٿي چوين ته بڪواس ٿي ڪرين. ڇا ڪنو مليوسي تنهنجو؟ هان؟ تون اسان جي گلا نه ڪندي آ؟ پاڻ ايڏي کل نٿي اچي. تون ته ماء سان گڏ ويهي پٿر تي لڪ پڙهندي آهي. بس ڪر بڇڙي، يڪو نٿي چوين ته بڪواس ٿي ڪرين. ڇا ڪنو مليوسي تنهنجو؟ هان؟ تون اسان جي گلا نه ڪندي آ؟ ماء سان ويهي تون پٿرن جو لک ڪڙهندي آ نه، اسان کي خبر ئي ناهي. لک پڙهندي آ. بس ڪر بڇڙي، يڪو نٿي چوين ته بڪ.